ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 10-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. تۆتىنچى ئومۇمىي يىغىن دۈشەنبە كۈنى باشلىنىدۇ. بىر كۈن قالدى، ۋەتەنداش. بۇ بىر كۈن، بىر سوتكىلار ئىچىدە نېمە ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ، سىلەرگە ۋاقتى-ۋاقتىدا يەتكۈزۈپ تۇردۇق. بۈگۈن يەنە قانداق ئۆزگىرىشلەر بار، بىز سۆزلىگەن سۆزلىرىمىزدە ئۇنى بىلىپ ئالالايسىز، ۋەتەندىشىم. بىز تۈنۈگۈنلەردىن خەلقئارا ۋەزىيەت قاتارىدا ئېيتقانتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 17-كۈنى ئاقسارايدا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن كۆرۈشتى. ئارىلىقتا ئەمدى رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ۋېنگرىيەنىڭ بۇداپېشت شەھىرىدە كۆرۈشىدۇ، دېدۇق، ۋەتەنداش. بۇنىڭدا ئاساسلىق بىر مەركىزىي تېما، ماۋزۇ نېمە ئىدى دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئۇكرائىناغا ئايپالتە بەلگىلىك راكېتانى سېتىپ بېرەمدۇ قانداق؟ دېگەن مەسىلە ئىدى. بۇ ئاڭلاشلارغا قارىغاندا ھازىر غىل-پاللا ئۆتكەن بىر خەۋەردە، ھازىر ئۇكرائىناغا ئايپالتە بەلگىلىك راكېتانى سېتىپ بېرەلمەيدىغانلىقى توغرىسىدا خەۋەر كەلدى. بۇ بىر خەۋەر، ۋەتەنداش. بۇ بىر خەۋەر، لېكىن ھازىر بۇ خەۋەر رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ياكى ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن جان تىكىپ كۈرەش قىلىۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئوتتۇرىسىدىكى سۆھبەتكە ئالاقىدار مەسىلە. مەسىلەن، ئايپالتە بەلگىلىك راكېتا. بۇ ئەمدى ياۋروپا ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك ئىش. ئىككىنچىسى، ھازىر ئافغانىستان ۋە پاكىستان ئوتتۇرىسىدىكى ئۇرۇش ئومۇميۈزلۈك ئۇرۇشقا ئايلاندى. بۈگۈنلەردىن بىر خەۋەردە 200 نەپەر تالىبان ھاياتىدىن ئايرىلدى. يەنە بىر خەۋەردە 700 نەپەر تالىبان پاكىستانغا سىناق تەرىقىسىدە ھۇجۇم قىلىپ كىرگەن، بۇلاردىن بىرسىمۇ ھايات قايتىپ كېلەلمىدى دېگەن خەۋەر كەلدى. دېمەك، ھازىر ئافغانىستان، پاكىستان، ئەمەلىيەتتە مۇستەملىكە ئۇيغۇرىستان دۆلەت چېگراسى، ۋاخان كارىدورى، گىلگىت پاكىستان، ھىندىستان، ئافغانىستان، مۇشۇ ئوتتۇرىلىقتا مۇشۇ چېگرالار، ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستان چېگراسى ھازىر بۇ ئەلگە، مۇستەملىكە دۆلەت ئۇيغۇرىستانغا خىتاي ھۆكۈمرانلىق قىلىۋاتىدۇ. خىتاينىڭ غەربىي بوسۇغىسى دەيلى ھازىر. ئەنە شۇ يەردە ھازىر بۇ پاراكەندىچىلىك ئوتتۇرىغا چىقتى، بۇ قالتىس ئىش. قالتىس ئىش. بىز باشتا ئېيتتۇققۇ، ۋەتەنداش، جۇڭگونى قورشاۋغا ئالغان ئۈچ تەھدىت. ئوتتۇرا شەرقتە ئىمزالانغان تىنچلىق كېلىشىمى. ئىككىنچىسى، ئافغانىستان ۋە پاكىستان ئوتتۇرىسىدا پارتلىغان ئۇرۇش. ئۇنىڭدىن كېيىن ھازىر رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش. بۇمۇ ھەم خىتاي ئۈچۈن ئىنتايىن زور تەھدىت، ۋەتەنداش. ئۈچ خىل تەھدىت ئىچىدە قالدى. جۇڭگو، جۇڭگو كومپارتىيەسى دېدۇق. ھەم شۇنداقلا بىز جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھازىرقى ئەھۋالى توغرىسىدا سىلەرگە تۈنۈگۈنكىدەك لېكسىيە سۆزلىدۇق، ۋەتەندىشىم. ۋەزىيەت دېگەن ئۆزگىرىپ تۇرىدىغان نەرسە، مانا بۈگۈن ئاخىرقى كۈن، ئەتە يەنە بىر كۈن قالدى، تۆتىنچى ئومۇمىي يىغىن باشلىنىدۇ. يەنى سىلەر ئەۋۋەل بۇ قىسقا خەۋەرلەرنى ئاڭلاڭلار، ئانىڭدىن كېيىن سىلەر بىلەن يەنە پاراڭلىشىمىز، ۋەتەندىشىم. قىسقا خەۋەرلەر. رۇسىيە پۇت تىرەپ تۇرالمىدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى تەھدىت سېلىپ، ۋلادىمىر پۇتىن تۇيۇقسىز باش ئېگىپ ياردەم تەلەپ قىلدى ئامېرىكىدىن. جۇڭگو ھەم بۇ ۋەزىيەتكە قارىتىپ، جۇڭگو ھەم بۇ ۋەزىيەتكە تارتىپ كېلىلدى. يەنى مۇشۇنىڭغا ئېلىپ كىرىلدى. ئۇكرائىنا، رۇسىيە ئوتتۇرىسىدىكى ۋەزىيەتكە جۇڭگومۇ تارتىپ ئېلىپ كىرىلدى. رېئاللىق يىراقتىن نەزەر. 10-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. ئېكراندا ھەممىنى بىلىپ، ھەممىنى بىلىپ شەيتان بولىدۇ. ھەممىنى بىلىپ كېتەلىش بۇ شەيتان بىلىدۇ. باشقا ئادەم بىلەلمەيدۇ. شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك نېمە ئىش يۈز بەردى؟ ئەسلى ماۋزۇ، بۈگۈن ئەتىگەندە پىرېزىدېنت دونالد ترامپ بېشارەت بەردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا پەرەز قىلغىلى بولمايدىغان بىر ئىش يۈز بەردى، دەپ ئېتىراپ قىلدى. بۈگۈن ئەتىگەندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ، 17-، 18-كۈندىكى خەۋەركەن، 17-كۈنى خەۋەر. دونالد ترامپ بېشارەت بەردى. پەرەز قىلىشقا بولىدۇكى، لېكىن بىلىپ كەتكىلى بولمايدۇ، جۇڭگودا ھازىر زور بىر ئىش يۈز بەردى، دەپ ئېتىراپ قىلدى. شىتاۋ خەۋەرلىرى، 10-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن ۋلادىمىر پۇتىننىڭ ئەڭ ئاخىرى بىر-بىرىدىن يۈز ئۆرۈشىنى كەلتۈرۈپ چىقاردى. مانا ما كاتتا ماۋزۇكەن، قاراڭ، ۋەتەنداشىم دەيدۇ. پىرېزىدېنت ئامېرىكا قوشما شتاتلىرى دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن ۋلادىمىر پۇتىننىڭ ئەڭ ئاخىرى بىر-بىرىدىن يۈز ئۆرۈشىنى كەلتۈرۈپ چىقاردى. 72 سائەت توشقاندا 500% تاموژنا بېجى يېتىپ كېلىدۇ. پۇل مۇئامىلە بومبىسى قانداق پارتلايدۇ؟ جاڭ فېڭ نەزەرى، 10-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. ئېكراندا يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىن ھەل قىلغۇچ ئۇرۇش. تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارپىسىدا ھەل قىلغۇچ ئۇرۇش باشلاندى. خۇ جىنتاۋ، جاڭ يۈشا، ۋاڭ ياڭ ئاۋۋال ھۇجۇم باشلىدى. شاۋ شوجا، 10-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن كۆرۈشتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 18-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 10-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئاق سارايدا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن كۆرۈشتى. خىزمەت تاماق زىياپىتىدە پىرېزىدېنت دونالد ترامپ ئىككى تەرەپنىڭ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى، ئېنېرگىيە ھەمكارلىقى، بىخەتەرلىك كاپالىتى ھەمدە رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن تېلېفوندا سۆزلەشكەنلىكى توغرىسىدا توختىلىپ ئۆتتى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن يەنە بىر قېتىم يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈشكە قوشۇلدى. بەلكى ۋاقىتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. پىرېزىدېنت دونالد ترامپ ئۇكرائىنانى ئاي-6 بەلگىلىك راكېتا بىلەن تەمىنلەش ۋاقتى تېخى بۇرۇن، دېدى. پىرېزىدېنت زېلېنسكىي بولسا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تېخى سۆھبەتكە تەييارلىق قىلمىدى، دېدى. 10-ئاينىڭ 17-كۈنى ئاقسارايدا پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي سۆھبەتلەشكەندە بولۇپ ئۆتكەن سۆھبەت ماۋزۇلىرى، ۋەتەنداش، يۇقىرىقى. يەنە بىر خەۋەر، ئەڭ ئاخىرقى دەقىقىلەردە شى جىنپىڭ قىسمەن ھوقۇقنى تاپشۇردى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىش ھارپىسىدا بوران-چاپقۇن كۆتۈرۈلدى. شى جىنپىڭ ئۆزى ئەمەلىنى بىر قوللۇق ئۆستۈرگەن خې ۋېيدۇڭ، مياۋخۇا قاتارلىق توققۇز نەپەر ھەربىي ئەمەلدارلارنىڭ ھوقۇقى ئېلىپ تاشلاندى. پارتىيەدىن، ئارمىيەدىن قوغلاپ چىقىرىلدى. بۇ ئىشلارنى كۆرۈشنى خالىمايدىغان كىشى يەنىلا شى جىنپىڭ ئۆزى ئىدى. ھوقۇقنىڭ بۇنداق ئورۇنلاشتۇرۇلۇشى ھۆكۈمرانلىق مەنتىقىسىنىڭ چوڭقۇر قاتلىمىدا ئېلىشىش، شى جىنپىڭنىڭ تۇرغان ئورنى بۇ سەۋەبلىك بارغانسېرى قىيىنلاشتى. ھازىر شى جىنپىڭ نۇرغۇن ھوقۇق لارنى ئاۋۋال ئىقتىساد سىياسىتىنى بەلگىلەش ھوقۇقىنى، مەسىلەن، ئاۋۋال ئىقتىساد سىياسىتىنى بەلگىلەش ھوقۇقىنى خۇ چۇڭخۇاغا تاپشۇردى. جۈملىدىن مالىيە ھوقۇقى، شۇنداقلا سودا سۆھبەت ئېلىپ بېرىش ھوقۇقى، يېزا ئىگىلىك ئىسلاھات ھوقۇقى پىلان لايىھەسى، مۇشۇلارنىڭ ھەممىسىگە يېتەكچىلىك قىلىش ھوقۇقىنى خۇ چۇڭخۇاغا تاپشۇردى. شۇنىڭدىن قارىغاندا، خۇ چۇڭخۇانىڭ بۇ قېتىم ئىزباسار بولۇپ چىقىدىغانلىقى، ۋاڭ ياڭنىڭ مۇشۇ قاتاردا ئىزباسار بولۇپ چىقىدىغانلىقى مۇشۇ خەۋەرنىڭ ئۆزىدىن جۇمۇ، ئەتە نېمە بولدى بىلمەيمىز. ئەمەلىيلەشتى دېگەن گەپ. شى جىنپىڭنىڭ تەشەببۇسكارلىقى بىلەن ھوقۇق تاپشۇرۇشى تۆتىنچى ئومۇمىي يىغىن ئومۇميۈزلۈك ھېساب ئېلىشتىن ساقلىنىش ئۈچۈن تاشلانغان بىر قەدەمدۇر. تەھلىلچىلەرنىڭ گېپىدەك گەپ دېگەندە بۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئوتتۇرا شەرق تىنچلىق كېلىشىمى يېتىپ كەلدى. ئامېرىكا تەشەببۇسكار ئورۇنغا كۆتۈرۈلدى. رۇسىيە، جۇڭگو بۇ مۇناسىۋەت بىلەن چېكىندى. يەنى ئوتتۇرا شەرققە قاراتقان سىياسىتىدىن چېكىندى رۇسىيە. ئوتتۇرا شەرققە قاراتقان سىياسىتىدىن چېكىندى جۇڭگو. بۇ قالتىس گەپ، ھە، ۋەتەنداش، ھە، چېكىندى. خۇاشى ۋىدېئو فىلىم تور بېتى، 10-ئاينىڭ 18-كۈنى. يەنە بىر خەۋەر ئېكراندا. جۇڭگودا ئىچكى ئۇرۇش پارتلامدا. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنى باشقىلارنىڭ قولى بىلەن يوقىتامدۇ؟ ئەسلى ماۋزۇ. ئىنچىكە ئويلاپ باقساڭ، بەلكى قورقۇنچلۇق. جۇڭگودا ئىچكى ئۇرۇشنىڭ پارتلىشى، پارتلىماسلىقى مۇشۇ نۇقتىغا باغلىق. يەنى شى جىنپىڭ تەختتىن چۈشەمدۇ، چۈشمەمدۇ دېگەن نۇقتىغا باغلىق. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىر تېپىك بىلەن شى جىنپىڭنىڭ جېنىنى ئالىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ قىلىچىنى كۆتەردى. ئۈمىد ساداسى تىۋى، 10-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. فېڭشېن كۆز قاراشلىرى. جاڭ يۈشيا قارشىلىق كۆرسىتىشتە غەلىبە قىلدى. شى جىنپىڭنىڭ ھەربىي ئىشلار ھوقۇقى تامام تارتىپ ئېلىندى. شى جىنپىڭ تەختتىن چۈشمەيدىغان بولسا، جۇڭگودا ئىچكى ئۇرۇش پارتلايدۇ. شىتا، 10-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا. جۇڭگونىڭ ئەڭ مۇھىم جايى ھىندىستان بىلەن ئافغانىستاننىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ئەڭ مۇھىم جايى دېگىنى، مەسىلەن، ۋاغان كارىدور چېگرا ئېغىزى دېگەن گەپ. ئافغانىستان بىلەن ئافغانىستاننىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ئەسلى ماۋزۇ. جۇڭگو چېگرالىرى جىددىيلەشتى. ئافغانىستان تالىبان ھىندىستانغا قىڭغايدى. يەنى تالىبان ھىندىستان بىلەن يېقىنلاشتى. يېقىنلاشتى. ۋاھان كارىدورى جۇڭگونىڭ دەرۋازىسى، كۆپ چېكىت، ئاندىن ئۈندەش بەلگىسى. ئافغانىستان، پاكىستان ئۇرۇشى. تالىبان 200 نەپەر ئەسكىرىدىن ئايرىلدى. يەر شارىغا نەزەر، تور بېتى، 10-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، مال-تۇۋار سېتىلماي بېسىلىپ قالدى. چىقىش يولى نەدە؟ جۇڭگو ئۇرۇش يولىغا ماڭىدۇ. لەيدىفۇ بى زۇڭ تور بېتى. 10-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، بېيجىڭدا ئۆي ئىمارەتنىڭ باھاسى 80% چۈشۈپ كەتتى. ئۆي ئىمارەتنىڭ باھاسى 80% چۈشۈپ كەتتى. بېيجىڭنىڭ چۈشى بەربات بولدى. ئۆي ئىمارەت ئەپسانىسى بەربات بولدى. ئۆي قۇللىرى چارە يوق، كۆز ياشقا زورلاندى. لەي شىنسى مۇھاكىمە مالىيەسى. لەي شىنسى مالىيەسى. 10-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇپ. بۇ يەردە بېيجىڭنىڭ چۈشى بەربات بولدى. ئۆي-ئىمارەت ئەپسانىسى بەربات بولدى. ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ چۈشى، ئۆزى چۈشى دەپ ئوتتۇرىغا قويغان چۈشى، 13 يىل داۋاملاشقان چۈشى بۈگۈن بېيجىڭدا بىرىنچى بولۇپ گۇمران بولدى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، يەنە تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. جاڭ يۈشا تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارپىسىدا سىياسىي ئۆزگىرىش قوزغىدى. يۇقىرىقىلارنىڭ ھەممىسىنىڭ مۇشۇ خەۋەر ئەمدى خۇلاسىسى دەپ قاراپ تۇرۇڭ ھازىر، خۇلاسىسى. يەنە بىر كۈن بار. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. جاڭ يۈشا تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارپىسىدا سىياسىي ئۆزگىرىش قوزغىدى. توققۇز نەپەر گېنېرال بىر كېچىدە ئاغدۇرۇلدى. شى جىنپىڭ كونتروللۇقىنى يوقاتتى. ئۈچىنچى خىل كۆز قاراش. ۋىدېئو فىلىم تور بېتى، 2 سائەت ئىلگىرى، 10-ئاينىڭ 18-كۈنى. تۈنۈگۈنكى ھەربىي ئۆزگىرىشنى كۆردۇق، گېنېراللار. بۈگۈنكى ھېسابتا تەقسىر شاۋخۇنىڭ يېڭى خەۋىرىدە بۇ گېنېراللارنىڭ سانى 9دىن 22 نەپەرگە كۆتۈرۈلدى، ۋەتەنداش. بۇلارنىڭ ھەممىسى خىتاي تىلىدا شاڭجياڭ دېيىلىدىكەن. شاڭجياڭ دېگەننىڭ مەنىسى، يەنى تەرجىمە قىلسىڭىز، گېنېرال ئىكەن. ئەمدى بۇ تۈزۈمدە، ھەربىي تۈزۈمدە، ھەربىي ئۇنۋاندا ياپونىيە بىلەن روسىيەنىڭ ھەربىي ئۇنۋانى ئوخشىمايدىكەن. بۇنىڭدا، مەسىلەن، گېنېرال پولكوۋنىك، گېنېرال لېيتېنانت، گېنېرال مايور دېيىلىدىغان ئىشلارمۇ بۇ ياپونىيە بىلەن روسىيەنىڭ ھەربىي تۈزۈمىدە كۆرۈلىدىكەن. مەسىلەن، خىتاي تىلىدىكى بۇ شاڭجياڭ دېگەن، ئەمما ئامېرىكىچە، ئەنگلىيەچە ۋە ئامېرىكىچە ھەربىي ئۇنۋانلاردا گېنېرال دېيىلگىنى، شۇنداقلا دېڭىز ئارمىيەسى ھەربىي ئەمەلدارىغا قارىتىلسا، ئۇنىڭ مەنىسى ئادمىرال دېگەنلىك. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە مياۋ خۇا دېگەن كىشىنىڭ ئۇنۋانى، ھەربىي ئۇنۋانى ئادمىرال. ئادمىرال. خې ۋېيدۇڭنىڭ ھەربىي ئەمەلى گېنېرال. مۇشۇنداق ئىكەن. جاڭ يۈشامۇ شۇنداق گېنېرال. جاڭ يۈشا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى، ۋەتەنداش. ھازىر دېمەك نېمە دېدى؟ سىياسىي ئۆزگىرىش قوزغىدى دېدۇق. تۈنۈگۈنكى ھەربىي ئۆزگىرىشكە قارىسىڭىز، بىر تەرىپى سىياسىي ئۆزگىرىشكىمۇ ئوخشايدىچۇ؟ ئوخشايدۇ. 10-ئاينىڭ 18-كۈنى، 2 سائەت ئىلگىرى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، توققۇز نەپەر گېنېرال ئەدەپلەندى. شى جىنپىڭ دەرھال تەختتىن چۈشىدۇ. خۇ جىنتاۋ، جاڭ يۈشا، تۆتىنچى ئومۇمىي يىغىن، مەركىزىي كومىتېت، دۆلەت ئىچىدىكى ئاددىي خادىم تور بېتى، 10-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. ئېكراندا ۋاڭ ياڭ، خۇ جىنخۇا، خۇ چىڭخۇا، كەچۈرۈڭلار، تۆتىنچى ئومۇمىي يىغىندا پۈتۈن پارتىيەنى باشقۇرىدۇ. ياكى پارتىيەنىڭ ھوقۇقىنى ئۆتكۈزۈپ ئالىدۇ دېگەنلىكتە بۇ، شۇنداقمۇ؟ دۆلەت رەھبىرى بولىدۇ بۇ ئىككى نەپەر كىشى. شەنجى دۇڭخۇ، شەنخې دۇڭخۇ. 11-ئاينىڭ، كەچۈرۈڭلار، 10-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. ئەڭ ئاخىرقى خەۋەر، قىسقا خەۋەر، ئافغانىستان، پاكىستان ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىردى. يەر ئايلىنىپ دۇنياغا بىر نەزەر. 10-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ھە، لېكسىيىمىز شۇنداق بولدى. بىز سىزگە شۇنداق سوئال قويايلى، سىز بىز شۇنداق بىر سوئال قويايلى، ئىككىمىز بىرلىشىپ، ۋەتەندىشىم. قاراپ تۇرۇڭ، ھە. توققۇز نەپەر گېنېرال، كېيىن 22 نەپەر گېنېرال دېيىلدى. ھەربىي سەپتىن چىقىرىلدى، پارتىيەدىن چىقىرىلدى. بىز تۈنۈگۈن دېدۇق، بۇنى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئېلان قىلدى. بۇ تەرتىپ تەرتىپ ئەمەس، ھوقۇق چېكىدىن ھالقىپ كەتتى، دېدۇق. ھەربىي ئىشلار كومىتېتى ئېلان قىلىش كېرەك ئىدى، دېدۇق. بۇ مۇمكىن بولمىغان ئىشلار دەيلى، لېكىن يەنە شۇنى قويۇپ باقايلى. ھازىر 22 نەپەر گېنېرال، توققۇز نەپەر گېنېرال، ئەڭ چوڭىدىن مياۋخۇا، شۇنداقلا خې ۋېيدۇڭ بۇ ئىككى گېنېرال ياكى بىرسى ئادمىرال. بۇلار ھوقۇقتىن ئايرىلدى، تاشلاندى. بۇ ھۆججەت چىقىرىش كېرەك. جۇڭگو كومپارتىيەسى مەيلى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى كىم كىم. ھۆججەت چىقىرىلىشى كېرەك. ئۇلارنى بىر تەرەپ قىلىشتىن ئىبارەت ھۆججەتكە كىم ئىمزا قويىدۇ، ۋەتەنداش؟ قانچە گەپ، ھە؟ جاڭ يۈشا. بۇ ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئىمزا قويالمايدۇ. ۋېن جياباۋ، خۇ جىنتاۋ، ئۇلار ئەمەلىي ھوقۇقدار ئەمەس، ۋەتەنداش. ئۇلار ئىمزا قويالمايدۇ. بۇنىڭغا شى جىنپىڭ ئىمزا قويۇشى كېرەك. ئەمەلىيەتتە شى جىنپىڭ بۇنىڭغا ئىمزا قويسا، بۇ ئادەملەرنىڭ ھەممىسى گېنېراللىققا، مارشاللىققا، ئادمىراللىققا مۇشۇلارنى ئۆستۈرگەن ئادەمنىڭ ئۆزى شى جىنپىڭ. ئۇ بۈگۈن قانداقسىگە ئۆزى ئۆستۈرگەن گېنېرال ھەربىي ئادەملەرنى بىر تەرەپ قىلىشتىن ئىبارەت چارە يېزىلغان ھۆججەتكە شى جىنپىڭ قانداق قول قويىدۇ، ۋەتەنداش؟ بۇ يەردىكى ئىشلارنى، بۇ يەردىكى مۇرەككەپلىكنى، بۇ يەردە نېمە ئىشنىڭ بولۇۋاتقانلىقىنى سىز بىز قانداق تەسەۋۋۇر قىلىشىمىز كېرەك، ۋەتەنداش؟ ئاجايىپ ئىش بۇ. ئاجايىپ ئىش. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، تۈنۈگۈنكى ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ھال، بۈگۈنكى ۋەزىيەت، بۇنى كۆرۈپ ئۆتتۇق. ئەتە ئۆگۈنلۈكى دۈشەنبە كۈنى، 20-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىن باشلىنىدۇ. يەنە بىر كۈن بار. بۇ بىر سوتكىدا بۇنداق ئۆزگەردى. ئەڭ ئاخىرقى لېكسىيەنى نېمە؟ قىسقا خەۋەردە سىلەرگە يەتكۈزدۈم. جاڭ يۈنشا بىر مەيدان سىياسىي ئۆزگىرىش قوزغىدى. ئەنە سىياسىي ئۆزگىرىش قوزغىدى دېگەن بولسا، ھازىر شى جىنپىڭ ئەركىن پائالىيەت قىلالايدىغان سېكرېتارمۇ ۋە ياكى نەزەربەند قىلىنغان سېكرېتارمۇ؟ ئەركىن پائالىيەت قىلغۇدەك ھوقۇقى بار سېكرېتارمۇ ۋە ياكى پۈتۈن ھوقۇقى ئېلىپ تاشلانغان سېكرېتارمۇ، ۋەتەنداش؟ بۇنى مۇشۇ ھالەتتە كۆرسىڭىز، ئەتە بۇ ئومۇمىي يىغىننىڭ نەتىجىسى سۈپىتىدە پۈتۈن دۇنياغا ئېلان قىلىنىشى كېرەك، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ بۈگۈن خەۋەرلەر مانا مۇشۇنداق يېتىپ كەلدى. بىز شۇنى ئېيتتۇق، جۇڭگو ھازىر ئۈچ خىل تەھدىتنىڭ ئاستىدا قالدى. بىرىنچىسى، ئوتتۇرا شەرق تىنچلىق كېلىشىمى ئىمزالاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ رىياسەتچىلىك قىلدى. ئىككىنچىسى مانا باشلاندى. مەسىلەن، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ئاقسارايدا 10-ئاينىڭ 17-كۈنى يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بۇداپېشتتا، ۋېنگرىيەدە رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن يەنە بىر قېتىم كۆرۈشىدۇ. بەلكى ئەڭ ئاخىرقى كۆرۈشۈش، يەنى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇشتا بەلكى ئەڭ ئاخىرقى كۆرۈشۈش بولۇپ قېلىشى مۇمكىن. رۇسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدا تىنچلىق كېلىشىمى ئىمزالىنىشى مۇمكىن. بۇ ھەم جۇڭگو ئۈچۈن ئەڭ ئېغىر زەربە، ۋەتەنداش. مۇشۇ زەربىلەرنىڭ ئىچىدە ئەڭ ئېغىر زەربە ئېھتىياتچانلىق، مۇمكىنلىك، مۇمكىنلىك ئىچىدىكى يېتىپ كېلىۋاتقان تەھدىت، مۇشۇلارنى كۆرۈپ ھەممىسى ھېسابلاپ كەلسىڭىز، ھازىر جۇڭنەنخەينى تىترىتىۋاتقان، جۇڭنەنخەيدىكى رەھبەرلەرنى قورقۇتۇۋاتقان بىرلا تەھدىت ياكى ھەممىدىن ئېغىر تەھدىت ئافغانىستان بىلەن پاكىستان ئوتتۇرىسىدىكى ئۇرۇش. ئافغانىستان بىلەن پاكىستان ئوتتۇرىسىدىكى ئۇرۇش. بۈگۈن دېدى، ئافغانىستان ھىندىستانغا كېڭەيدى. بۇ يەردە ئۈچ دۆلەت، ئافغانىستان، پاكىستان، ھىندىستان ئوخشاشلا خىتاينىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستان دۆلەت چېگراسىغا چېگراداش، چېگراداش، چېگرا لىنىيەسى بىر تۇتاش دۆلەتلەردۇر. ۋەتەنداش، مۇشۇ بۇرجەكتە، مۇشۇ ئۈچ بۇرجەك دەيلى، ھازىر ھىندىستاننى چەتكىرەك قويۇپ تۇرۇپ، ئۈچ بۇرجەك دەيلى، مۇستەملىكە ئۇيغۇرىستان چېگراسى، ئافغانىستان چېگراسى، باشتا ئېيتتۇق، ۋاخان كارىدور، پاكىستان دېدۇق، پاكىستان چېگراسى، ھەممىسى ئۇيغۇرىستان بىلەن تۇتاش كەتكەن چېگرالاردۇر، ۋەتەنداش. پاكىستان كېيىنكى 70 يىل ئىچىدە خىتاينىڭ بېقىندىسى بولۇپ دېگەندەك، خىتايغا دوست بولۇپ دېگەندەك ياشىغان بۇ دۆلەت خىتاي بىلەن پاكىستان ھەمكارلىقى ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا 70 يىل بېسىم، سىياسىي بېسىم ئېلىپ كەلدى، ۋەتەنداش. قاچانقى يىللاردا، 60-يىللارمۇ، شۇ يىللار ئارىلىقىدا ئۇيغۇرىستاندىن چېگرا ئاتلاپ، ھەج تاۋاپقا ماڭغان ئۇيغۇرلار پاكىستاننىڭ گىلگىت شەھىرىگە يېتىپ كەلگەندە، شۇ ۋاقىتتىكى پاكىستاننىڭ پىرېزىدېنتى زىيائۇل ھەق، پاكىستان راۋالپىندىدىن ئايروپىلانغا ئولتۇرۇپ، يولدا ماشىنىغا ئولتۇرۇپ، ھەج تاۋاپ ئۈچۈن كېلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئالدىغا، قارشى ئېلىش ئۈچۈن ئالدىغا كېلىپ، گىلگىتتە كۆرۈشۈپ، گىلگىتتە بۇ ئۇيغۇر ھەج ئۆمەككە زىياپەت بەرگەن ئىدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىنكى پاكىستان رەھبەرلىرى ئىزچىل ھالدا جۇڭگونى دوست تۇتۇپ كەلدى، جۇڭگوغا يېقىنلاپ كەلدى، جۇڭگو بىلەن ئاپاق-چاپاق بولۇپ كەلدى، لېكىن ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېغىر بېسىم ئېلىپ كەلدى. بۈگۈن پاكىستاننىڭ مەيدانى ئۆزگەردى. ئارىلىق سۆزلۈك ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ھەمكارلىق، ئىقتىسادىي ھەمكارلىق كېلىشىم ئىمزالىدى. بۈگۈن ئەمدى ئۆز ئالدىغا ئافغانىستان بىلەن ئوتتۇرىدا ئۇرۇش قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ ئويۇننى خىتاي ئۆزى ئويناۋاتىدۇ دېسىڭىزمۇ بولىدۇ، چۈنكى پاكىستان، ھىندىستان مۇناسىۋىتى بويىچە جۇڭگونىڭ يېقىن تۇرىدىغان دۆلىتى. ئافغانىستانمۇ يېقىندىن بېرى جۇڭگو قاش ئېتىپ، تاش ئېتىپ، باش ئېتىپ دېگەندەك، بىر كۈن يېنىغا تارتىپ، ئافغانىستاننى بىر كۈن يېنىغا كەلتۈرەلمەي، يېقىندا بولۇپ ئۆتكەن كان مەھسۇلاتلىرى سودىسى توغرىسىدا ئافغانىستان تالىبان تەرەپ نېمە دېدى؟ بۇ بۇلاڭچى ئىكەن بۇ خىتاي دېدى. كېلىشىم ئىمزالاۋاتقاندا ئىقتىسادىي بۇلاڭچىلىق قىلىۋاتقان گەپ. بۇلاڭچى ئىكەن بۇ دېدى. شۇنىڭدا كېلىشىم ئىمزالىيالماي قېلىپ قالدى. بۇ ئىشلارنى خىتاي بەلكى ئۆزى قوزغاپ، ھازىر ئوتتۇرا ئاسىيانىڭ بۇ بۇرجىكىدە بىر ۋەقە تېرىشنى ئويلاۋاتامدۇ خىتاي قانداق؟ بۇ تەرەپتىنمۇ تەھلىل قىلىپ قويسىڭىز بولىدۇ، ۋەتەنداش.